بسم الله الرحمن الرحيم. د نظام په قائم یو تنره د وهلا خوشګور ون اسلامي نازو کینو په دغه مطالعه کې د اسلام په یوه خلا اخلاص کې بز در څنګه بس بار بار کړي ذات توسي مقام مهلکا مضبوط یې الله ور یانه یې انسان ته محمد رسول الله صلی الله علیه و علیه وسلم شخص د دن کینو پیغمبر سلسلہ چھتے تقریبا 5 سال انہوں نے دوران کو انتہا جاہل گمراہ کن سخت جبارت مطلب خدائی دے نظام کو مت کو حلا یا انسان کہاں جس بھی نظام پر ہم اکثر کن کو حلا انسان کہاں کہاں وحشی خلا جب تک دفر خدا مدر تعالی سے قرآن انہوں بس ہم ازل دے رکھیں انہوں دی انسان پر ہمارے لئے ہمو مخلوق کسیم با بہت خوبصورت انسان مجھے دن چکن شکل شمالی حضین وہ تین ہی میں خوبصورت طریقے کا بیان دیکھتی ہیں مگر خوب جیت ہی گنا خوب بیلتوں پر سم بستر گئتا وہ دے و جمالی نو خدا وند تعالیٰ سی یا ننگالا دی خدا وند تعالیٰ ذات پر نیم رب الدلا کوری جذبه معرفت موزین گوچو کفری کوری جذبه ده نعمت کن موزین گوچو کفری یا نمی رسول الله صلی الله علیه و سلم خبیب خدا خودی رخصی وند دین آیت چی خدا من تعالی سی یا نمالا اتنا خصوص ترقی بندید وانا دین آنگا چی دین تغمبر چی مبوس بید وبعث فيهم ناس مبوز بيس كتينا رسولاً رسول نتلو عليهم آياته لأنه فهمي ني آيات كن نشانين تلاوت بيس ويزكيهم لأنه فهمي تستحمل ويعلمه الكتابة دوانو فهمي سي شغبي تعليمينت والحكمة دوانو فهمي حكمت كنتوريس وإن كانوا دوبتے دن بینو وإن كانوا بتاں یتوا من قبل گفا لفی ظلال مبین لیکی سانسان گمراہین انتیا کن گمراہ کن یتوا دے گمراہ کن یتوی دورن یوں آسی دین رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین آسی مبوز بیاس خوشی دالا یتینو یتین آسی پیدا بس یتین آسی مبوز بیاس خوشی فت کن یون چین لبنا رے نمبر 1 خوشی خدای دے نشانیم جدالا گزن دے یعنی خدا جدالا رسائی خدا تک رسائی سنمی چی دے نشانیم جن بین وانا دیم لسنا بجی خدا سے بین دے سکت دی لسنا بجی و انسانی نو یوت نارے دی صفات کن هر اگه می دکیم دی صفات کن خینو ختم سون سینا دی دی چیز کن ختم سون فالا انسان پھر وحشی ہو جمع دی آیتو کھانگ کھانگ سر یعنی دی دی صفات کن غصیب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوری شاہ کلا دی گاما گانتیا دیسن غصیم ابوز گیس خوشی کھتان جن حدایت کسیم تو کو گپا کیتان گمراہ کون نی دین با کیتان گمراہ سون دی دین با گمراہ یتی مقصد چین زما دی تعلیم کو کی دین مت با دی سب خان کون کی دین سی مت با مت با نے دی تعلیم مت خان تون خود بہت سون چیون گمراہ ہو ون نظام چلے ویلا خدا مند تعالی سی دن دن ہستیون پیدا بت خودینو دے صلحت پو سب سے پہلے چانسے دے صلحت پو خودینو
یک سنا دیکھنے چلے گی نظام. اور نظام چلے بلا سب سے پہلے خوشی دے انسان کن لا ایسا ایسا کن ٹرینڈ تربیت نہیں دے تربیت نہیں بھی حسابی این فون این نے تربیت نہیں دے تربیت نہیں بھی حسابی انسان کن تبدیلی اون گی اسلامی ناجوں پی نو 73 فرقے ہر قسمی مطلب ہے تو ایک ہی جیسا ہے خدا سکھ نظر و گامہ سے منع ہوئے شیخ پی گامل یقینیت پی روزے کی یقینیت پی زکاة کی یقینیت پی مطلب دے گامہ یت پی باوجود ناجوں پی نو یہاں تک یت کہ ایک دسرے لچت کافر مشرک زندیق ملحد ہر الفاظ استعمال ہے مطلب سولہ صفت یو تھے سولہ صفت مت پا یعنی سوچے عقائد کے مطابق یعنی خود عقائد کے مطابق مت نہ رہے چیز کھولا کو مشرک یعنی ناجو پینو یا بگدڑ سو پیا دے نظام پہ چھک سی مطلب نظام پہ مکمل یا پو دی آیت کو کہاں پر یا ننگا لوگ مجھے مجھے دی نظام پولا دی لسنوں نے کچھ کی يتلو عليهم آياته ويزكيهم ويعلم الكتاب والحكمة سب سے پہلے چین سب زمانہ دے خدای خدا تک تھن چپلا خدای دے تعلیم پر منما خولا خولا علم سوا خودی جذبے دی نشانین مزین کو چپا ہر مسئل تنہ خدای نشانین تو دیکھنا وہ یزکی ہم دیکھنا خیر گو سہما بیا تزکیہ نفس بیا دیکھنا وہ یعلم الکتابا دیکھنا کھول دے قرآن پوی یعنی خدا کھولی کی حضگو سی حف ہی پی دے قرآن پوی خوزی تعلیم ملما دیکھنا خدا دے حکمت کن کھولی ملما انہیں چھوزی فونن یعنی نی دی سہما چھوسی ناجو پینو اہل تصوف ناجو پینو یا لسنا بجی کا تعلیم ملنی مانا سب سے پہلے کھلا یا مریدی اختیار بھی سوالا یا اللہ توبہ بھی سنا خدای دی نشانی مزن ہو چکی خدای طرف دھن چھنے کیوں دے گاما بھی سر کھلا خدای دے راستو مجھن سو سے دے جون لکھو گواری اخوانی چوئے ویو زکی ہم دے کنو خیر گوست احمد کھولا تذکیہ نفس مین مین تذکیہ نفس مین مین دوران کھولا چی مین مین تعلیم سا مین مین قرآنی تعلیم قرآنی ناجو پی نو مختلف سورنی نو مختلف فحمت جس دے حکمت کن کھلا مجھے نہیں دن دے حکمت کن ایسا ایسا کھلا دن مین دون مکمت ہو بین چیز میں کھلا خدا دے حکمت گاما کھلا تھوئی دا وان یعنی یہ چھوزی ناجو پینو چی تین سب سے پہلے مریدی اختیار بلا کھلا توبہ بیا پاک دکھا خودیر کو سہما یقا تو چائن سب زبانہ دے 124,000 پیغمبر مبعوث بسن نہ گاما پاک خدا پاک دکھ بھی خدا پاک یعنی خدا تک رسائی والا جب تک ہتم پاک سو زمت پا دن ناجو پینے دے غلازت ہر چیز ختم دے زمت پا کتاں دے راستین کتاں چلائی میگن تو خود دے راستین چلائی والا سب سے پہلے چیز سب زبانہ دے توبہ نہ طہارت بھی توبہ نہ طہارت خو مکمل سو زمت پا دے رسمی چلائی مین دور چھوز فونن ہر ایک انو توبہ زری بھی لفظ ہو گاما سے زری بھی تحارت ہی لفظ ہو سن گاما سے زری بھی مگر تحارت ہی سامی تھون مین توبی کا سامی تھون یا ایک گا پھر کو یہاں تر نتوس لفظ تو زی بھی نکھو توبہ بھی کسی چیز بھی نکھو استغفر اللہ نکھو ہاں واقع استغفر اللہ سم بہت زیادہ حضرت بھی
मगर खुद देख माची के मिठाई पिंग लगा ना सारे देखे ये बोला जगह बदल की थी क्या कहना हजारों और सारे दिखा जाऊं फिर जब तक चीज ये ना क्या ताई सुन ली ये ना ताई बोला खोल देने मिच कुल दिन हस्ती चुगो दे हस्ती हुई को साथ कोई ना फल ऐसा लेना रे को खाना देगा मुकम्मल ही पिंडी क्या चीज का को ट्रेन फिदाई युद्ध मैंने खुद अले तरबियत मिन मिन खो तरबियत मिन मैंने क्यों बस मिन दे इंसान पो जब खुश था ओ मना खुशी सबसे पहले खुशी सिक्री नसा तो वो खे नाजो ये पिचीस कुलते खे में ची खामी है खे नो बातिनी क्या खामी है जाहरी क्या खामी है ये चीज कुलते इन खुद इन बर्दाश्त वे तो ने इन खुद रस्तीन चल सकता है नहीं सकता है खोला मिन नरे दी गा कसम इसम पर मिन लगो सुख खो गा रस्तीन लो ले हम तो तुक तीन सा तबका दी पिन या तिया रस्तीन सा तबका दी तो सबसे पहले खुशी जांच को तें तसे ना फिर खोला दे इसम कुन मिन मैं तो खुले तरबियत मिन मैं तो मुख्तलिफ चीज कुन बोले सा तो दुख लाई हर चीज से तरबियत देखने शुरू है अल्लाह तो फिर सबसे पहले मीन खान को खान खान ट्रेन जुदा तो बहुत चीज नेत नरे हजारों जान रही को कोई नहीं वो ना माची जिसे आलिम गांव से जरे सुरंग जरे तुम्हारे अमर लोग में देवो वाकई स्वर बिल्कुल दूर सीन क्या तो मना को खान सांग दक्षिण तज्जे नफस मेट पी को खुरी इंसान दे एल में हिकमत को मेट पी मतलब सिर्फ ये है को मदरसी सोंग मदरसी न खोल सब ये तालीम कौन खोजी एन न खोजी लेकिन खुरी नाजों पो दक्षिण पाग ये तमे तेरे बैठ पो सिर्फ दे हासिल पता हुए एन न पता मिले खुरी नाजो भी चियो तेरे बैठ पो दे हासिल पता हुए इन खांग देनु बिल्कुल पाग दुपा इस सफ़र को नहीं तो पर رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی چار صفات کو کن سو زبان اسلامی ناجو بن انقلاب کیوں میں دیدی نشانی بجین جب تک دی چیز جیو اون سمت پا اسلامی ناجو نظام پو ٹھیک میگون نظام ٹھیک مصوبی صورت کیون جنگ و جدل فتن و غارت اسلامی ناجو بن اتنا فساد ہر چیز پیدا ہوئی اسلامی حقیقت پو خود ناپید بید تو پر خداوند تعالی سی لی دی تعلیم کن مدخن کن دو پا گپا هم گمراه این پا گمراه سون سوی پین پا کن تو پر دی جی او خمال شرائی دی جو تو پا گس تو پر دی یان انگیل ساما چه سوینو سب سے پیل یا ترقیق تربیت منس یتلو علیهم آیاتی سب سے پیل خلا دیت خدای دی نشانی نستانه کل خدا تک خون مجد پیده چیز کن زیره توبه بسه یعن پاک دو پوکس پیل ده پاک ذات کنی همو یعن پر بوار گوز ویل دیگه همه ستاس بینه خدایی چیز ما دی وظایف لین بینه کل هر چیم خدایی تون بینه یعنی ستاجی چک تون اصلا کو عجیب ویل ده ستاجی تاسه نده گوپا ده شنگون چیز پا ده جل دین پسته ده گنه فول چی ده گنه دین اچھا میوه دین دین مثال چی دین ناجو بین سخت تا روسوا سخت چی اچھا دینا دینا تھا نرم چی دینا اس میں تیل مطلب دی چیز کن کھولا سنبھو ہے دی چین خدای نشانی نی این لم یومین یا راستی اون فیغانا کھولا دی چیز کن ذہن انگون دی چیز گامون آئیستا آئیستا کھولا ٹرین ہو دوسروں سے نا چیمین دی مرشد پسی کھولا تذکیہ نفس ہوئی پی ترکتار کن تنی جیسا کی اتکاف یزی خلا من ما ایت پی اسم کن دین خویم پی خامین ایسا ایسا شیخ مچوک پا بیان بیا دی خامین کلی کلی غطان سر مچوک پا غطیر گوی نفیم ما پھر جا کے کھو تذکیہ نفس تذکیہ نفس سو مفیگا نرے چیون تو پھر یہاں انگالا تلاوت منت دوسے مختلف تصمی یہاں انگالا یہ شدی انگالا سورے چک منی جو انگالا تلاوت چک منی جو بعضی مختلف قسم سورات ملے یا سورہ نو مختلف حکمت دیتی جیسا کہ یہاں انگلا یا اعتکاف ناجو پی نو بہت سی سوری ناجو یہ حکمت کی کئی قدان میں نہیں یا حکمت کو ناجو خود استعمال کرنا
adam bada şeytan yedi bu dedi. İşte ilave bir bohat se ese kımat nata ne miniz? Yo çok bu yani tilavat jitna karega. Desi hesap bu yani tilavat inajo pino de hikmat pun yeni inajo bir o minda. Dela yani siz de bu şey niye diyor? Diyor istimal ben diyor istimal ben. Dosula patoni ya hasile patoni. E dünyayı ka tilavat me Kur'an zırt her siz de kuz zeyne siz hantoy ki mal huayen azar mi huye? Diciz bin kol haber met bin. Or yan angala tazkiye nefs ke saat saat yedlu aleyhim ayeti ve zekihim ve yuallimul kitaba tekrar çün vel hikma yiyin hikmet yedin tam de hikmet kun khudavandı ta'ala zıda koyun şerde bin. Us hikmet ke saat saat khudavandı ta'ala pukar bin ki de gönta islami nazo pinu ek riyaset çiçile bin dostum sen met pa nazo pinu sabibi sudar miyun. Tamam yani ana hoş kısmetim. Dedim ki ayet-i mutabık yani ana le terbiyet mi? Terbiyet mi ne? Mer bir doğru bir kısa kısmına göre. İnsan nakta nabi alam Brezi ki tam lariç o dünyadari her çizin o kadar sonsanları hatta gül ap malok hang sabse ahiri pratim. یہ تو دوسری مختصر وقت تو خیر دینو خدای نظام ان کو چلائی بات یہ کہ یہ تیمن تو یہاں لا ہر چیز بیسی سامت یاسین آدی فیاق پسان بیک ایسان بیک دس آدی فیاق بیتی تصور پسان اوش مگر نیچے سونس ہے نا چیو زبان ہے دے گامی خلاف ہو خلاف ہونے چیو ہے نا یعنی یہ دے ہستی ہو یعنی ایک تی ناجو بینو تھوڑا سا ناراض ہے سام سے زیر پوز آمد جیسا آمد کھلی فیاق پو दो नतार छो क्यों पता नहीं कभी खबर यार इशारे अंदर खास इन नखला देख रहे थे जैसे सब मैंने मत दुचिन यार ना देख रहे तो वन है लव से इस्तेमाल हुए उन दिए रस्तों खरन रसाई न्यान ना सी जी इंसान बस मिश्रा में थी मर इंसान जी नफ्सी गुरान सोच दूँगी خدا بجه دینا غتی نفس و خدا بجه سی آسته نفس رو دیگه اولا باید بار باشدیم ده دیر نفس رو دیگه هنو گاه چیز تاری میرنه دیگه چانه کنی دین کسی که دیگه نی اچھا نی خوب چی که دیگه نگالا نی دولت پو مامت نگالا دو زبی کنی تصور پر این او دو غرق سنتون نده یو کنی بود پو این زبین یو ندان که همی زن بو یو من روان پی سون سنه یونی سون سنه ره ندان ده بود پلو چل دی خدا بجد بی خدا ایده من پیده نعمت رام بجد بی خدا من پیده حکمت رام بجد بی خدا سی یانگ پاک بس بیت بیده تصور پی بیومی من ایل نتو سی یا انسان بطوقی نیا من نا یان انگالا باس اسکال فلا سب سب پیلے پراتی من نبسو یان انگا غلازہ دیت من با جیسے کہ انسان من قبل من زلالی موبیل در تغینیا پیلے تو ہم گمراہ میں تھے چی بیا میت بانگا دانگی؟ نفس بایی غلامی می نفس و خدا چو سیدی؟ یا خدای تردگاهی بود با بانگ سلا چچه رامی چو سیدی؟ جب انگتان دی تعلیم کن مین یا نانگا دوسه دی راستین سن جو کانا دی یا نانگا لقادر با گوش بی سب سے پیلی یو لپراتین بی جیسا کی یا نانگا پیلی پی پی اسم کن یا فیاکون یا وزیفون سب سے پیلی آدھا کرو یعنی ہمیشہ ذہن بینو بار بار یعنی جتا منو گوستن ذہن بینو لے دلیں گا دلی وزیفہ سان چکو میں دن دلیں گا دلی پیاق پونگا دلی مکمل بسمی دن دلیں گا دلی واتو بسمی دن دلیں گا دلی دیوٹی من منتا دلی سو بسمی دن اچھا گا دلی تیمبی کا جیبین زبیت پی گا تانگی سب سے پہلے جیسا کی نانو یعنی معمولی کمی بیشی سنگل سام سے مطلب ہوئے تاردہ کیوں گلو جوز ہوشت دے دے گا آماد من خان بودے ذات سے بند بسنے یہ پتہ نامی چکو ہیاں مگر دولت ہے سب سے پیرٹ پیٹی من می دے گا باس کے لفی چیز وہ ماتاں گا پیٹی من می دولا ماتاں گا مال خیال میاں دولا چیر کو سنی یہاں نانگالا کہ تولا افتراف چیز سن یہ جہاد ہے نفس بندے سے یہاں مقابلہ بین
جس کا الف النا سب سے پہلے یعنی سی جلا اہمیت بن اہمیت من بھی حساب پو یہ ناجو بینو روحانی قوت پو تت جب تک نتین روحانی قوت پو لتفت سب سمیت پا یا ننگالا عبادت ان لذت بیومی روحانی قوت او بین چون یعنی معمولی معمولی چیزی نو خدا ایدو بینو بڑا لذت ہوں برتوں پھر آپ جا کے دی نظام کن چلے گلا یہاں سنگ تو ایک حال ہوئی پھر خدا دی نظام کن گاما لوگ سے تا چلے گئی نہیں تے من پو ناجو پینو غتالا مسئلہ ہر چیز کن دو پین غتی نان سنگ مسئلہ ہر چیز کن دو پین چاہت من غتان غتی را سمی بیلا مبی سوسی تھوڑا سا گن دو پین تو پھر یہاں نگا سی لکھ لکھ شروع سوین دی تربیت کو غتالا تھو نن لیکن غتالا دے کا کما حقت دی کا غتالا عمل ومت تو غتی خامی نن اتنا زیادہ لسچی اتنا غتالا لمبے منیمن باسی مختصر وقت کا شام گونفین یہ سب تقسیم بسی من لوگت زیادہ زیادہ پانچ منٹ من نہ باز من لے کم از کم کھائیں پورا چوبیس گھنٹہ کھائیں کھیری نفس والا من نہ رے کھائیں خدا لے کم از کم تین گھنٹے تو دے دو غتا مینے میں انہیں سب سے پیچھے اقیان پانچ فیصد غتا لے خدا نہ دے سے محبت میں تھی لفظ تو زیر بھی جب موقع مہاری اتھون پیوں رے یا نفس تو تھپ ہوتے خدا تو تمی بے ngati nafs mithat pe bichi chi ngata la zen re khang se jen min wiga khoda that ba duk beshak khoda ye ta razi duk tu lekin ngati na bas ma that na re ya khoda kha maran na maran ya te ta suru ngati ti na jo do bhai thal la kam as kam ya ngati ek ghante de do jo pi ka ghanta chik min sham na khofta ni basa min min باسی زیر بین ہمیشہ تین گھنٹہ کتنا خدا لمین دیکھنے کتنا چی کسی نقلاب مونا مالے زیر کم اسم تین گھنٹے دو دے دو مطلب گھنٹہ چی مین مطلب میں وانا باس کا یہ چیز کو نینو یہاں نگا سے تھوڑا سا حصہ لینے ذکر نینو فکر نینو یا سال پھر عمل کو نینو لس کو نینو جیسے کہ یہاں دیکھ دوب دوب سے نا جن بداوت کتنا خوبصورت طریقے کا یہاں نگلا بیان بس یا خامی ادین یوت پی یو نتا بے دے کا نتا فرن رامچ کن دے دی کیا سا ونین میں چوبا الفاظ استعمال دے تو جیوین دو جاری کھانا تھا نی نی دو سو پی چون چی کھانا وحلا رے خودر تو سی خوصان نرے نیت سات نرے گاڑی اتر دا فن تیم نام تیم نام زیر کرو بے یہ کن کھو رول دوب سے شرکا سان سان زیر نکل نیت ساتی دیکن اون زیر جلامی دون چی دیم انا دیا برازر ہو کی ناچی حالات تو دوئی نی پرون ناچی عجیب کن دیتی چیز کنن دوسی ناچی کا بہت جیت زبادہ سوزنی ناچی کا دوسی لز بیتی عمل به ایتی ماتی که انتیا اشد دورو دیتی بازی گاه چی سمین نره اکی گپر نه دیگه او مالا بالا چی دکن یا چی ما بازی گپی لوله تسا جنس یا کافی ترکو کل نمین دیگه کافی ترکو کل لربی سمین کان زیب و زیب و لمیز دیدی ویز دین دیس دیل رو چانس آما سو ایلو لی یان او مانا بالا ما سی یان بازی چی ترکو مین نیدی بانی دیگه کافی تر کو انے کا کون جیگ بے سمیت بیک کون لگ بی سمی زب انا دے کنا باب درین دیگر دوسری تی خوش ہے گوڑا دیگر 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 دوسری مل ہی ہو جگی دیگر تھوڑا ساتھ بی سے اون فا اون یا سون فا گاما لے پتہ ہی کی گال تا اما چی بے شوق یت کھان او سے بین اس گا دی می بیلا ما بے دوسری نا نانی نگا سیاں انے نبال باز جیگ چین بیک پانس یک پانچو لکھا اوم بنا دا تس تب دے سمالا مدین اوج باسی یہاں یومین یومین چی بے دیتا
La susu se mi be, amal po mi be. Ni ta susu pi, ti ta pori choko se bi, ngayang pet, ngayang to pet ere se bi. So san, ni ta susu pi, de ka la susu se mi be. Diuti chidi mi tani. De na baale san, po chal, na ima lwam, di ka amal pe hamal mati. Na ni sa yang baasi, acha baasi ju na me zel na, ya shok yo tan thai ko bi, ada barawan la yo patar ke sonji khombe bi dia na chizon ada pul sai mislabo khuti na ji dik na ni pati ni pati dik ni jada un tikab le bias na mi chio mi be yang ada mi be to bari bal san ta o sana de den chio pha chio bi dik sa yang ba ji ekana ada zo ta na re ba ji las kal bi Maria yoin bobi chinten ngada male chesa met da yasa met samse ne to sok di ga ko ti on bijo so vale ti ngada bet bet bi soro so sen yami be rumosin di las kun be se met ba yan ngala de ruhani taqat kun fi chis kun mitawi ba chon zor da mi men do vari eti chese ze di maqsad to yoin बास साल भी चीज बोला सबसे पहले मेन मेन चाहे मैंने बास साल भी चीज होगा ठीक है वाजिब इन जैसा कि शाफ वाजिब इन मैं चौक बोल को साल भी वाजिब इन ठीक है जो अजीब है क्यों इतनी जब अंगाता है मुर्शिद सम को मुर्शिद इन जर यहाँ कोई कहना बेहद बेस बेस विवाद ना यहाँ ना कुछ साल भी चीज हो यहाँ ना वाजिब इन जर कुछ Dia ni tengah tengah ni susi kahili, ni nafsu buat tak cuci tu bet, tak satu. Dosis tu ni ngata sah insan susu. Hukum aduli mana? Dia hukum aduli respon yang hari kis ni bet. Jitna hoja ke pun berdaya hoja bet. Tak tahu bi nu, sabse ahmed jenis pun berdaya. Tari tari bet. زبی کا لبیک زبا گا چیز دن نرے خوشی کا لب سب سے پہلے یو بیا دو سو نچین بانے سن پیار ہوئے باپ کھان لے یہاں لے گیا حق کینے چیوی نیو سبک ہمان گوزی نیت پین پھلا پتہ ہی پین یہاں سون سے یہاں خود ازمار ہو یہاں بیس بھی حساد ہو سکنا تو یہاں لے کبھی کبھر باسی سور مائمین نرے یہاں نگا لے زب دلہ بھرچ گئی کیوں سکتے پین Alba itu lah jadi, tapi an itu lah jadi. Lagi nang ada lah test mes mesti. Nampun tu mungkin, yang nang asli ke minat bet 40 din, 30 din, jika amat besi bad lah, yang asli eh amat pun memet. Jadi ke bahasa dari, kita khusus terapan training, gak ada, dikit, banyak, muktilif cincin. Pijiti ke tegali pun, sani yang beauty minma, langsung dukpa. Kerja poskan saya apa, acha kau yang ron tang saya dukpa, area lah kurang dukpa, guard, har masih guard, musuhnya om yang khatera ipi masih ni nukosi, deh jangan nazar apa, deh sakti duty kulupi, deh sakti duty ni, yang aku bopi bopi, yang yul kuni bopi, yang nangal mien niutpi, yang nangal semire, ya kucik kucik besi ni tang saya ramis kini salah konsi tu. यो फां फिगर नहीं यहाँ टेंस हो फिन्या ये दी कौन है बेस बड़ा वनी कितना खूबसूरत हुआ यो एम यूल कुनी नो गाता बेस नहीं ये दे यूल कुनी सही हुआ यार कौन सा एक मिनट ही गामल हुए वने ये दी शादे गाता ला बायस कल विचित्र फला नंग खामा गामा पर स्क्यूर है ना सबसे पहले ये लो प्राइटी نہ نظام کو بہت خوبصورت طریقے چلے ہوئے دو فری بین یہاں حکم عدلی موانا یہ مرشید پہ حکم عدلی موانا مرشید حکم دکھ نہ رہے خوش ہمیشہ دکھ دعا بین دکھ پین یہ صوفیون لا یا یہ دیون لا نہ کنی نکھون لا خوشی خورم ہمیشہ دعا بین یہاں یہ کھاٹ نہ رہے دیا خوشی کامو تھوئی کون دعا قبول میچی ہو ہوئے مگر آتا ہوں کون حکم مدک پہ نہ دی مسئلہ پیشتہ کاما گوڑی और दोस्त क्यों रहने ये कच्ची बस ने फायदा सामने मिल लालिश पर बड़े सोंसे ने देखी सोच मिल गया क्या पसंग रोज़ पसंग
اچھا تسبیح سنگ ہر چیز پھر نا دلیں گا دل سے دین والا فائدہ ہونے دلیں گا دین دو ہزار تین ہزار چار ہزار والا فائدہ ہونا سب سے پہلے بس رین چنگ ایم سکیل بھی سنگے جیم سکیل ہفتہ چکر گال پھر نا دے گا نا خواہاں خواہاں دے لے سو خواہاں خواہاں شیطان کو دور بے شیطان بیچ ہیں ریکارڈ ہو مین یا دے گا نا چوین بھائی شیطان ہو مطاقو خیاد بندہ مطاقو دے گا سامی مین دے گا نا وانا یہ تھی شہزے جیو می بین دو سے بعد ہی انشاءاللہ شہزے بیس نے آدھانا ترقہ کار کن مین نرے لے خیر مہربانی سم خدا کی قسم مین نے ان سے مین نے مین می دو حالا دو سے آدھانا آن دہت بیوز بھی بین آدھانا امید بھی ہے دو چھو بزرین مین نے مین نے محنت دے سے بیسے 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 مشکل مشکل لے متفاق خورا دیتا حکمت کن دے سرکار کو میمین می دیکھنے دے یعنی انگالا توب نرے استعمال دے یعنی یعنی سلحیت تو دے دے سلحیت پیدا بیالا یعنی انگالا دے عمل کن دے سنچالا اومین دے نمیم وانا دیکھنے نا یعنی گاما سی ہر ایک اسے سنی پینے نا فکا ارادہ بیس بازی گا چی چی کسل بھی ہونا یہ کا آنگی سب تو پہلے ہاں سے دیو گا احمد بن آن دیکھ کیو بیس میں جیون انشاءاللہ ماتی ناجو چھس بھی ناجو پینو خوبصورت ترجی کی گلیسی سا اومین انقلاب سا اومین ماتی لی نظام بو چلے سو پھر اندر یوری نو خود بخود انقلاب اومین دوسرے ماتان بندام یو چیز دیو دی مرید کنی دو بینی گوری کو مرید ان کوزی دو بیسی کوزی دو بیسی مرسی دو بیسی دے کوئی ان کوزی دو بیسی دے میرے دو بیسی دا سوتا سی کوئی دو بیسی سکیت بلو دو بیسی کوئی دو بیسی پھولا دو رو جیت کوئی دے پھون رو دی حساب بیسی یہ یار ماں با مدفا یاں اتی خامی مدفا یاں خوبی غدان لگا اتی معاشری نوستا دوں گا مد یو یو ان بائی حکم بو پیچھے اتی چھرو خانہ سے زیر بو آگے یا خون یو بالکل پکا شخص بعد امین کی عمال پی کر بیس نہ رہے ان شاء اللہ یعنی مطلب او میں لیکن یہ چیز کن چلا ہی کوئی اللہ دعوۃ اللہ یعنی نزول نزول اللہ نزول اللہ محمد آل محمد درجہ اللہ رضو نزول اللہ چاہتا ماتمی چاہنو بلو جاو لے اللہ سجنہ چاہنو بلو جاو لے اللہ اولیاء گامز دیت عبادت میں رضو نزول اللہ شہید گامز مین کے قربائی نزول اللہ خصوص ہیں شہید کربلا سین کے قربائی نزول اللہ ویسے قرنی سی مین دیت پی دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ندیس پی دے پیار و محبت دیت پی دے اسرات کو انسان دیدے اسرات کو نزول اللہ شہد جن اون دو اللہ حضرت بلالی خدا نہ عشق پیت بده عشق نشانی تا قیامت تنن کو مل سن دعا کرنا سان اللہ حاضرن جی سان تے تگلی تن نہ نہ بس واقعہ تو گامل پکار بیت یت نہ جات چی کی تنجے بیت پی خید توحید پر نہ دعا تی اللہ آمین اللہ شدے جن او دو نہ حضرت سلمان فارسی سی علی بن دے سی یت دے گلو کو کون دے سی پیار محبت کون دے عشق کون نہ دعا تی اللہ شدے جن او میالا یری جذبے دی راہ سلوک پینو استحکام وچ گیا اللہ میالا دینو عمل پیرا وچ گیا اللہ میالا عید حسیس اس کل فیت پی ہر حکمی کا لبے زیر میالا یہ کا عمل بیت پی میالا توفیق اس گیا اللہ جدے چن آو ہر حکم پو ہی تہ دلینا احترامی کا بیت پی میالا توفیق مینی اللہ جدے چن آو دونا نالیا بیس پی عمل پی کا نیالا خدا وند تعالی یری ذاتی طرف نرے یوی اجرتی نو نیالا دیسا ہما چوس پولا جق جق ترتی منی اللہ شده جن آو دیسا ہما چوسی حقیقت پو گاما نوزن کو چکی اللہ کلا شده جن آو دیسا ہما چوسی عبادت پو ایک عمل سبیتی توفیق منی اللہ شده جن آو دوانا نیان گاما دیسا ہما چوسی مجاہد ہو چکے اللہ خصوصاً آئی جوان کن ندی ساما چھت خدمت بے فری کون قوت ہے دیشت رسی اللہ جیتے چن آن کون لا شجاعت کون لا حمد کون لا حسن شد رسی اللہ جیتے چن آن دو ندی ساما چھت پر سوز خنت نیت نرے کون لا حداد من یا اللہ کون لا حداد و احل مت پینے لے جیتے چن آن آیاں بار باری دعا پروردگار دی بسے دی دورینو دی مختصر سی چھوٹی سی گروپ پلا
sit the town watch when Yakapatapum, Garwatch Gala, Abutu Yala, Kong Yala, this Safaya has seen Mitavis Yala. Don't I be Murshit Vola, Susi Piarben Night for what did I get to the Piavis Yala? The general of the Murshit is a Susi. Bogos Yagana, for what did you get to the Bogos Yala? Susi has been the day. Gakos me, Rat Yala Yagana, for what did you get from Neson Abuja? The general of the Dushman from the Zeri, Harwaj Yala, Kotoman of Hebat to Hong Chai, which you are loved. Homan Yala Kotoman Kongami is the one which you are loved. The general of the Mayan Gamala Shedden on my Aulad, Aulad, the Sale, which we are not. The Tetan Adona is an Allah Halal, Rizab says it is Yala. The Tetan Adona, I Shikan Gamala, Greek, Rahmat Greek, Mafrazu Jala, I Talib, Elmkun, Elmkun Jakuja, Zahoj Yala. The Tetan Adona, Egg Lak, to be the Pirambar Kuni, Gazaki, Madaman, Mafrazu Jala, Matam Mohammed, we got Han Gamala, Mafrazu Jala. Kan gamala hidayat wajh ya Allah jete jan ango dawanare naya la ngai murshid ha murshid po yi marifat wajh ya Allah to ni sath sath khoy ngai furman bardar wajh ya Allah